وقت دے ماریں تے نظر کیتی کر۔ امجد وقت محتاج نہیں جو رک ویسی، وقت مہمان ہے قدر کیتی کر۔ بڑی مہربانی سئیں۔ ہر عابد بعد عبادت دے پڑھ حمد درود دعا منگدے۔ کوئی رزق دا منگدے رازق توں، کوئی بݨ بیمار شفا منگدے۔ ہر کوئی منگدے ہک در توں، اے کوئی کیا منگدے، کوئی کیا منگدے۔ ڄل اشتر منگوں اوں در توں، جئیں در دی خیر خدا منگدے۔ مہربانی۔ ٻہوں ڈھل کیتی ہݨ ڈھل نہ کر، آ اڄو اڄ نماز پڑھوں۔ توں کپڑے پا خشبو آلا، ہووے وکھری دھج نماز پڑھوں۔ ساری عمراں بکھ اچ ای گزری ہئی، اوئے جے کرݨی رڄ نماز پڑھوں۔ متاں فضلو یار مسیت ہووے، تھی پوسی حج نماز پڑھوں۔ مہربانی سئیں۔ جیندا رب دے نال نہیں روح رلدا، نت رہندن خوار مسیتیں وچ۔ توجہ۔ چا تسبیح ٹھک ٹھک لئی پئے ہن، او ہن بیمار مسیتیں وچ۔ ہے ازل کنوں ایہا ڳالھ پکی، پئے نہیں ملدے یار مسیتیں وچ۔ پہلے رب دی خلقت راضی کر، پچھے ونڄ گلزار مسیتیں وچ۔ طارق صاحب لکھیا ہا، سوال ہا سئیں۔ ہر گلوکار ڳا چکے، پراݨا بند ہے۔ میں سوال پہلے پیش کریساں، پچھے جواب ݙیساں۔ میݙا پیر فرید آ پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ اے جیݙی ہستی جو تویت لکھیا ہا، آیا ہی ہا یا کائنا، میں ݙسیساں کیویں آیا۔ میݙا پیر فرید ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ میں اکھیں نوٹ تے ٻہندی ہاں، میݙے ٻہݨ توں پہلے ول آوے۔ ݙر لڳدے بھاݨے پھک تے ہن، پھک ڈھہݨ توں پہلے ول آوے۔ متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنجھ وہݨ توں پہلے ول آوے۔ کیویں آئے؟ میں پیر فرید توں پھل لکھوائے، جیندا فوراً یار اثر آ ڳئے۔ تھی سڑ تے سیجھ سوا ڳئی اے، ول اڄڑی سیجھ دا ور آ ڳئے۔ جیندی خاطر چلے کچے ہم، اڄ اوہو سئیں دلبر آ ڳئے۔ فرید تویت ایں کم نکھلے، چن شام توں پہلے گھر آ ڳئے۔ آخری بند سئیں۔ یار سڄݨ دا چھوڑ ونڄݨ دا درد جگر کوں کھا ڳئے۔ کوئی قصور نہ ہا اصلوں، ایویں مفت دے جھیڑے لا ڳئے۔ اے پھل گھدمی پیر فرید کنوں، ݙینہہ لہݨ توں پہلے آ ڳئے۔ ول پچھیمی کیویں آمد تھئی اے، آکھیس ہتھ پکڑ فرید پچا ڳئے۔ مہربانی سائیں، بڑی بڑی مہربانی، شکریہ۔ بھائی چھوڑو ذرا رستہ تے ݙے ٻہو اے۔ ارے سائیں، سردار دی فرمائش، توجہ ہے۔ جٹ پیارے ہوندن ہر کہیں کوں، بندے دا جٹ سوہݨا لڳدے، پکھی دا جٹ سوہݨا لڳدے، ڈھانڈے دا ہی جٹ سوہݨا لڳدے۔ اللہ دی قسم ہے، ݙو ترے ڈھانڈے ٻدھے کھڑے ہوون، باقی کھول گھنو، ہک کوں کھڑائی آؤ، پک ݙیندے کھڑا۔ توجہ سائیں، اشتر صاحب دا بالکل نواں بند۔ چپ ہے، چپ۔ جٹ پیارے ہوندن ہر کہیں کوں، اے جٹ نال گزارا کر ویندے۔ جٹ نکھڑ ونڄے کہیں کنوں، جٹ سینہ چیر جگر ویندے۔ جٹ جݙݨ دا نکھڑے میں کولوں، ہر بندہ نفرت کر ویندے۔ جٹ اشتر نکھڑے ڈھانڈھے دا وے، اوہو ڈھانڈھا ہی ڈھک ڈھک مر ویندے۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ رب پاک جے ݙیوے سڄݨ حلالی، رب دی قسم ہے، سڄݨ حلالی ہووے، روز قیامت تک نہیں بھلدا۔ جیڑھا ایں قابل نہیں، اوندے نال ساݙا واسطہ نہیں۔ جے جیڑھا رشتہ دار ہے، جینکوں رت دی پہچاݨ نہیں، کیا رشتہ دار ہے؟ رب پاک جے ݙیوے سڄݨ حلالی، لتھے ابھرے تئیں قدر کریجے۔ توڑے سال اچ ملے ہک واری، اوندا لکھ احسان منیجے۔ تے جیڑھے خون اچ خشبو نہ ہووے، او رشتہ تروڑ ݙیویجے۔ جیڑھا سئیں دی سنڄاݨ نہ رکھے قسور، اوہو کتا ہی مار سٹیجے۔ مہربانی۔ ایندا جواب سݨائی ونڄاں۔ بندہ بھل کے جیکر بھل پووے، بھلا اوکھے وقت وسردن۔ جیڑھے ݙتے ہوئے ہن انہاں سڄݨاں دے اندر ہزاراں درد ہن۔ میکوں پک لڳ ڳئے سرکار ہوریں دے، پئے پڳ دو ہتھ الردن۔ جیڑھے قسور بھونکن مالکیں کوں، او چھتے تھی تے مردن۔ شوق کولوں کوئی نچدا نہیں، تے رڄ کہیں کوں پچدا نہیں۔ نانگ دا ݙنگیا بچ ویندے، بے ریش دا ݙنگیا بچدا نہیں۔ اݨ تارے جو ترݨ پئے ڳن، شوہ تارے ٻݙ مرݨ پئے ڳن۔ دھاڑ خدا دی، ظلم تاں ݙیکھو، خسرے سیاست کرݨ پئے ڳن۔ بڑی مہربانی، مہربانی سائیں سر۔ چاتے سختی عشق دی محفل وچ، ݙٹھوں جھٹ دا جھٹ اساں پھس ڳئے ہیں۔ کل چݨ تے ہک اساں یار بݨائے وے، سروں ڄٹ دا ڄٹ اساں پھس ڳئے ہیں۔ او عشق دی رمز کوں ڄاݨدا نہیں، ہے چٹ دا چٹ اساں پھس ڳئے ہیں۔ بس راشد پیار دا جام سمجھ، پی مٹ دا مٹ اساں پھس ڳئے ہیں۔ چل بھائی، انعام گھن آ وے چھوہرا۔ سائیں حاضر، سائیں حاضر۔ بڑی مہربانی سائیں، مہربانی۔ فرمائشی بند سائیں سردار سلیم خان دا۔ چاتے سختی عشق دی محفل وچ، ݙٹھوں جھٹ دا جھٹ اساں پھس ڳئے ہیں۔ کل چݨ تے ہک اساں یار بݨائے وے، سروں ڄٹ دا ڄٹ اساں پھس ڳئے ہیں۔ او عشق دی رمز کوں ڄاݨدا نہیں، ہے چٹ دا چٹ اساں پھس ڳئے ہیں۔ بس راشد پیار دا جام سمجھ، پی مٹ دا مٹ اساں پھس ڳئے ہیں۔ سائیں سردار حسین بھائی، توجہ سائیں۔ جیڑھے اڄ کل مارکا چنبے پائی ودن، توجہ کرݨی ہے۔ اللہ دی قسم ہے، کہیں دے نہیں بݨدے۔ توڑے خون ہی پلا ݙیو۔ تے جیڑھا بعد وچ حشر کریندے نے، توجہ سائیں۔ جیڑھے اڄ کل چنبے پئی رکھدن، اوئے تیکوں چھوڑ ویسن ہر حال دے وچ۔ انہیں پچھوں تے کھڑ تے ݙیکھݨا نہیں، جݙاں اوسے یار زوال دے وچ۔ اے فیاض اتنا تیکوں ݙکھ ݙیسن، نہیں تیݙے وہم خیال دے وچ۔ اے گھر مجنوں تیݙے او تئیں ہن، ہے چوری جے تئیں تھال دے وچ۔ ہاں سائیں۔ اچھا سائیں، اچھا، حاضر۔ بے ریش دے ہتھ جیڑھا ریش ݙے، اوئے اوکوں دنیا وچ پاڳل سمجھی۔ اے ہن بے قدرے، نہیں قدر کریندے، انہیں کوں بے قدرا ول ول سمجھی۔ اے صورت دا ماݨ کریندے ہن، انہیں کوں اصلوں بھاڑ دا تل سمجھی۔ بس شیر گل میاں اے کئی ہن چنڳے نہ تے اکثر حرام دے پھل سمجھی۔ ایہے مٹھڑے لوک لباسی ہن، بھاویں ہوون اے بے تے بھاویں ہوون اے خسرے حضرات۔ ایہے مٹھڑے لوک لباسی ہن تے زبان دے ہن ٻہوں ڈھلے۔ اے بھڄ بھڄ یاری آپے لیندن، آپ کریندن گلے۔ اے ہوں جا یاری ونڄ لیندن، جتھاں تازہ پیسہ ملے۔ ایہے سوہݨے بے پرواہ شیر گل، توں کیوں مفت کٹینی چلے۔ اچھا سئیں، حاضر سئیں۔ بے ریش دے ہتھ جیڑھا ریش ݙیوے، اوکوں دنیا وچ پاڳل سمجھی۔ اے ہن بے قدرے، نہیں قدر کریندے، انہیں کوں بے قدرا ول ول سمجھی۔ اے صورت دا ماݨ کریندے ہن، انہیں کوں اصلوں بھاڑ دا تل سمجھی۔ بس شیر گل میاں، اے کئی ہن چنڳے نہ تے اکثر حرام دے پھل سمجھی۔ کیا بات ہے۔ ڳالھ صحیح ہے۔ اساں ہائی سکول دے طالب ہیں۔ سئیں اشتر دو مولیا نا۔ حاضر سئیں، حاضر، حاضر۔ اساں ہائی سکول دے طالب ہیں، ساکوں ایں تعلیم رو ݙیندے۔ ویندی نکلس دھاڑ الیندا نہیں۔ ہے اشتر چپ چوراہے تے، ڳیسی کون اڄاڑ الیندا نہیں۔ میکوں ہک بند یاد آ ڳئے سلیم خان۔ جیرھے باغ دے وچ آزرگ ونڄے، ایسے چرغ دیاں جنساں ہن۔ ہک زرگ، ہک چرغ، تے چھوٹا جیڑھا کبوتر چا ویندے لغڑ۔ اے چھوٹا پکھی ہے۔ جݙاں چرغ تے زرگ باغ اچ آ ونڄن، شکار جو پکھی سݨدن، او شودے ایسی جاہ تے لک ویندن کہ جتھاں اوندی نگاہ نہ پہنچے۔ تے جیڑھے دھج وج آلے، پیسے آلے، ٹھاٹھ آلے بندن، او خالی بدنام ہوندن۔ اے جیڑھے سنگڑو ودن، مݙیاں اے کھا ویندن۔ توجہ سئیں۔ جیڑھے باغ دے وچ آزرگ ونڄے، اوں باغ دے بلبل رل ویندن۔ ہوندا ناں بدنام ہے طوطے دا، ٹک ڳیلڑ پہلے پھل ویندن۔ جیڑھی سیجھ کوں لڳ کوئی عیب ونڄے، اوں سیجھ دے تھی وت کل ویندن۔ بس جوہر عشق دی منڈی وچ حبدار سوداگر پھل ویندن۔ سکول اچ خالی بستے تھی ڳن تے چارے پاسوں رستے تھی ڳن۔ عاشق بھلا ٻئے پاسے کیویں ونڄن، خسرے جو یارا سستے تھی ڳن۔ اچھا سئیں، ہݨ گیت ہے۔ جیجھا تساں ݙوہڑا منگے، میں گیت اوہو جیہا سݨینداں، سردار پراݨے بندے کوں ولا سݨویساں۔ سوہݨے سوہݨے چھوہر ساکوں کیتا ہے تباہ۔ نکلو، نکلو۔ کنجری تیرا ابو نکلا۔ سوہݨے سوہݨے چھوہر ساکوں کیتا ہے تباہ۔ مٹھا مٹھا ڳالھیں اتے کر ڳئے فدا۔ توں ول ونڄ اوئے۔ ہتھ ونڄ۔ ابو کوں تے کنجری کوں کڈھ۔ سوہݨے سوہݨے چھوہر ساکوں کیتا ہے تباہ، مٹھا مٹھا ڳالھیں اتے کر ڳئے فدا۔ جیڑھی شے منگدا ہا، اوہا شے ݙیندا ہا، منیندا ہم کر اوکوں جیب صفا۔ سوہݨے سوہݨے چھوہر ساکوں کیتا ہے تباہ، مٹھا مٹھا ڳالھیں اتے کر ڳئے فدا۔ موٹر دی سیٹ اتے جڑ جڑ ٻہندا ہا، موٹر سائیکل والے، کار والے، ڈالے والے، ٹریکٹر والے۔ موٹر دی سیٹ اتے جڑ جڑ ٻہندا ہا، ساری ساری رات چن میݙے کول رہندا ہا۔